جەمئىيىتىنىڭ ھېلىقى ھەر سىنىپلىرىغا كىرىپ، ئۆزىنىڭ دەرس بېرىدىغان ۋاقتىدا دەرس بېرىپ، باشقا نېمە قىلغان ۋاقتىدىلا ھېلىقى سورايدىغان بىر نېمىلىرى بار ئىدى. «ئوغلۇم، تۇر، جاۋاب بەر» دەپ بىرسىدىن بىرىنى سورىغان، بىرسىدىن بىرىنى سورىغان. يا ئۇدۇق-بۇدۇق يا جاۋاب بېرەلىگەن، بېرەلمىگەن. مېنى «تۇر» دەپ سورىغان ۋاقتىدا دېگىنىگە تارسىدىن جاۋاب بەرسەم، جۈگۈرۈپ كېلىپ بېشىمنى سىلاپ، «ۋاللا زەكىيدۇر شۇ ئوغلۇم» دەپ كېتەتتى. ماڭا بەك ئامراق ئىدى. قىسقىسى، ئەمدى مېنىڭ ئاكام ئانامنى ئېلىپ 36-يىلى 11-ئايدا كۈز پەسلىدە ھەجگە ماڭىدىغان بولدى. شۇنىڭ بىلەن ئەتىگەندە ئاكام داۋۇت ھاجىم، داۋۇت ئاخۇن مېنى باشلاپ، ئەچىقتى مەمتىلى ئەپەندىنىڭ ئالدىغا، مېنى بىللە ئەكېتىدىغانغا مەمتىلى ئەپەندىدىن رۇخسەت سوراش ئۈچۈن. مانا ناھايىتى مۇھىم گەپ. شۇنداقلا ئەتىگەندە ئوقۇغۇچىلىرىمۇ كەلمەپتىكەن. بىزنىڭ ئىشىكنىڭ ئالدىدا مەكتەپ. ئۆيدىن چىقىپ شۇنداق سىنىپتىن چىقىپلا كارىدورغا چىقىپ كېلىپ قالدى مەمتىلى ئەپەندى. شۇنداقلا كۆرۈشۈپ، ئاكام بىلەن بەك يېقىن ئىدى. كۆرۈشۈپ، ئاندىن ئاكام ئەپەندىم مۇشۇنداق بىز، دادام بولسا بىز غۇلجىدا بولاپ، ھەج قىلالماي ۋاپات بولاپ كەتتى. ئەمدى مەن مۇشۇ ئانامنى ئاپىرىپ ھەج قىلدۇرۇپ، دادامغا ھەج بەدەل قىلدۇرۇپ كېلىدىغانغا ئۇلۇغ سەپەرگە جابدۇپ قالدىم. ما سەلى ئاخۇن بولسا بىزنىڭ ئائىلىمىزدە دادامنىڭ، ئانامنىڭ ئەڭ كەنجى ئەتىۋار بالىسى ئىدى. ئەنە مۇشۇ سەلى ئاخۇننى بىز بىللە ھەجگە ئاپىرىپ كېلىدىغانغا ئۆزلىرىدىن بىر سورىغىلى كەلدىم دەپ دېدى. دېگەندىكىن بۇ ئادەم ناھايىتى گەپكە ئۇستا، مەمتىلى ئەپەندى، ۋاي، داۋۇت ئاخۇن، سىلىنىڭ ما مەكتەپنى قىلىپ بەرگەندىكى خىزمەتلىرى ناھايىتى ئۇلۇغ خىزمەت بولدى. بۇنىڭغا ناھايىتى مىننەتدارلىق بىلدۈرىمەن. ئەمدى بۇ ۋالىدىنى ئېلىپ دادىغا ھەج بەدەل قىلىپ كېلىمەن دېگەن بۇ ئۇلۇغ نىيەتلىرى، بۇ سىلىگە ئىنشائاللا ناھايىتى ئەبەدىي بىر جەننەتنىڭ نېمىسى بولىدۇ، باشلانغۇچى. بۇنىڭغا ناھايىتى مەن رەھمىتىمنى بايان قىلىمەن، خۇرسەن بولىمەن. ئەمدى بۇ سەلى ئاخۇن بولسا بىزنىڭ مۇشۇ ئوقۇغۇچىلىرىمىزنىڭ ناھايىتى ئىلغار، ياخشى ئوقۇۋاتقان ئوقۇغۇچىلىرىمىزدىن بىرى. ئەمدى بۇ ھەج سەپىرى بولسا بىر 6 ئايلىق سەپەر. ئەمدى شۇ يەرگە بېرىپ كەلگۈچىلىك بىر ئوقۇشىدا نېمە بولاپ قالامدىكى دەيمەن. ئەمدى بىزنىڭ يەنە بىر ئۆزى مەسلىھەتىمىز بار. 2 يىلدىن كېيىن مۇشۇ ئوقۇتۇۋاتقان ئوقۇغۇچىلىرىمىزدىن 200 دانە ئوقۇغۇچىنى يېتىشتۈرۈپ، تۈركىيەگە ئاپىرىپ ئوقۇتۇپ، ئوقۇش پۈتكەندىن كېيىن ھەج قىلدۇرۇپ ئەكېلىدىغان بىر پىلانىمىزمۇ بار. دەپ بولاپ، قېنى ئوغلۇم، سەن ئۆزۈڭ جاۋاب بەر، دېدى-دە. مەمتىلى ئەپەندى دېدى. ھە، مېنى. مەمتىلى ئەپەندى، سەن قانداق قىلىسەن؟ ئاكاڭ بىلەن، ئاناڭ بىلەن كېتەمسەن، ئوقۇمسەن دېگەن نېمىنى بەرگەندىكىن، ئوقۇپ تۇراي دەپ ئاغزىمدىن چىقىۋېتىپتۇ-دە. كىچىك ئەمدى. ئانامدىن، دادامدىن ئايرىلمايمەن، ئاكامدىن دېمەي. ئوقۇپ تۇراي دېگەندىن كېيىن ئۆمرىدە ئۇنداق خوش بولمىغان بولغىيدى. ناھايىتى بەك خوش بولاپ كەتتى. رەھمەتلىك مەمتىلى ئەپەندى. ھە. شۇنىڭدىن كېيىن ماڭا بولغان نېمىسى تېخىمۇ ئارتىپ كەتتى ئەمدى. ئۇ نېمە قىلغاندىن كېيىن ئەمدى ھەجگە ماڭىدىغان بولاپ ئاكىمىز 55-يىلى 25-شاۋۋال. ھىجرىي 55-. شۇ 36-يىلنىڭ 11-ئېيىغا توغرا كەلدى. ئاتۇشتىن قەشقەر شەھەرگە باردۇق. ئۇ يەردە بىر قوناپ، ئۇلار ئۇرۇس يولى بىلەن ماڭىدىغان بولغان. ئاشۇ ئابدۇقادىر ھاجىم خوت-خوت ئانىسى بىلەن، ئابدۇرېھىم قارى ھاجىم ئانىلىرى بىلەنكەن، ھەم شۇنداق جىق. قەشقەردىن ئاقتام دېگەنگە باردۇق. ئەركەشتام بىلەن ماڭىدىغان، ئاچچىقى بىلەن ماڭىدىغان يەردە. شۇ ئاقتامدىن ئاچچىلى ئېلىپ ماڭىدىكەن. ئۇ يەردە قوندۇق، ئەتىسى ئەتىگەندە خوشلىشىدىغان ۋاقتىدا ھېلىقى مەن ساراڭلىق قىلىپ، ئانامدىن ئايرىلماي كېتىمەن دەپ، مۇشۇ يىغلاپ، مۇشۇ ئۇزۇن بىر ھويلىدا ماللىق ئېتىپ، ئۇ باشتىن بۇ باشقا نۇرغۇن ئادەمنى خىجالەت قىلىپ. نەچچە ياشتا بارسىز شۇ ۋاقىتتا؟ 14 يېرىم ياش. 14 يېرىم ياش ۋاقتىمىز. ئاندىن ئانام رەھمىتى كېلىپ، ۋاي بالام، مۇشۇ بىز شۇنىڭ ئۈچۈن سىزنى ئاپىرىپ مۇنداق قىلىمىز دېسەك، مەن ئوقۇپ تۇراي دەپ نېمە قىلسىڭىز، ئەمدى مانا ما پاسپورت، مۇنداق رۇخسەت بولمىسا بولمايدىكەن. بۇنا ئەمدى مۇمكىن بولمايدىغان ئىش بولدى، ۋاي جېنىم بالامۇ. بەش ۋاق ناماز ئوقۇپ دۇئا قىلىپ تۇرۇڭ، بىز كېلىمىز دەپ ئانىمىزدىن ئايرىلىپ كەتتۇق. شۇ ئايرىلغانچە ئايرىلدى. 10 يېرىم ياشتا دادىمىز ۋاپات بولغان، 51-يىلى 17-رامىزاندا. ئۇ نېمە، 55-يىلى شاۋۋالنىڭ 28لىرى بولدىمۇ، 3-4 كۈن ئۆتتى ئارىدا. ئانىمىزدىن 14 يېرىم ياشتا ئايرىلدۇق. ئەمدى ھېلىقى ئوقۇپ تۇراي دەپ قالغان مەكتىپىمىز بىرەر يىلغا يېتەي يەتمەيلا ھېلىقى مالىماتان ئۇلاپلا كېلىپلا بىر كېچە تۇتۇپلا ئەكېتىپ، پۈتۈن ھەممىنى بۇ شىڭسەي تۈرمىگە ئېلىپ يوقىتىپ، ۋەيران قىلىۋېتىپ، شۇنداق بولسىمۇ مەكتىپىمىز داۋام ئېتىپ، نېمىمىز يوق، باشقىچە ئۇسۇلغا باشلىنىپ كەتتى. بىرەر يىل ئۆتەر ئۆتمەس پۈتۈن ۋەتەننىڭ ھەممە يېرىدە ئاتېئىزمنىڭ دەرسى بېرىلىدىغانغا باشلىدى. شۇنىڭ بىلەن بۇ ئوقۇشلىرىمىزدىن ۋاز كېچىپ، ئانداق قىلدۇق، مۇنداق قىلدۇق، يۈرۈپ كەتتۇق. ئەمدى ئۇ يىلى بۇ ئاكىلىرىمىز ھەجگە ئۇ يىلقى ھاجىلار ئۈلگۈرەلمەي ئۇ يەردە قېلىپ قالدى. شۇنىڭ بىلەن ئەمدى بىزنىڭ 16، 17 ياشلىرىمىزغا بېرىپ قالدۇق، ئارىدا بىرەر ئىككى يىل ئۆتۈپ. ئەمدى ئۇ بىزنىڭ ئۆيىمىزگە، ما، بىزنى، داۋۇت ھاجىم، بىز ھەجدىن كەيچە دەپ، ما، چوڭ ئاچىمىزنى، ئوڭرۇقتىن پارس دەمۇللام دېگەننى ئائىلىسى بىلەن كۆچۈرۈپ ئەكېلىپ قويغان. ئۇلىمۇ ئەمدى بۇلار كېلەلمەيدىغان بولدى، بىز كەتمىسەك بولمايدۇ دەپ، مېنى ماۋۇ بالىنىڭ ئانىسى خانىم بىلەن ئۆيلەندۈرۈپ قويدى. 17 ياشتا ئۆيلەنگەن. شۇنىڭ بىلەن ئەمدى بىرەر يىل يۈرۈپ ئۆتەر ئۆتمەس بىر ھەمشەرىلىرىمىز غۇلجىغا جابدۇپ قالدى. مەن شۇلار بىلەن غۇلجىغا چىقىپ، ما يەردە ئوقۇش بولمىغاندىكىن شۇ يەردە ئوقۇۋالىمەن دەپ دېگەن نىيەت بىلەن 39-يىلى 11-ئايدا مېڭىپ غۇلجىغا باردۇق. غۇلجىغا بارساق، ئۇ يەردە ھېلىقى شېڭ شىسەينىڭ ئەھۋالى بىلەن بىزنىڭ ئاكىلىرىمىز مائارىپچى ئادەملەر ئىدى. ئۆزىنى ئاران جېنىنى ساقلايدىغان بولۇپ، شۇ نېمىنىڭ ئىچىدىكى ۋاقتى ئىكەن ئومۇمەن. ناھايىتى يامان ۋاقىت. شۇنىڭ بىلەن ئۇ ئوقۇشمۇ نەدە، بىر كىچىككىنە بىر يەردە بىر دۇكان ئېچىپ بەرگەن بولدى ماڭا. يا ئۇ دۇكان خۇش ياقمايدۇ، يا قۇلىقىمغا ھېچنېمە چىمايدۇ، ھېلىقى ئوقۇش ئىشتىياقىم بىلەن بۇلاپ ئىش قىلىپ، ئەمدى ئوقۇشمۇ يوق بولدى. ئۆمرۈممۇ شۇنداق ئۆتكىنى تۇردى. ئاكىمىزمۇ ئەمدى 34-يىلى، 35-يىللىرى ھېلىقى ۋەتەندە بولغان ئىلمىي مائارىپنىڭ ئىشىكى ئېچىلغاندا، ئىلىدا مەكتىبى خەيرىيە دېگەن بىر مەكتەپ ئېچىلىپ، شۇ مەكتەپكە مۇدىر بولاپ، ھەم ئىقتىسادىنى بېرىپ، ھەم ئۆزى ئاشۇ مەكتەپتە 3 يىل خىزمەت قىلغان، قىپتىكەن. مۇنداق ئانىڭچىلىك بىر لەۋنى يىپەك رەختكە يىپەك يىپ بىلەن يېزىپ، ئاكامغا بەرگەن بىر تەقدىرنامە بار ئىدى. تەقدىرنامە. مۆھتەرەم تۇرداخۇن ئەپەندى، سىزنىڭ ئىلى مەكتىبى خەيرىيىدە يېتىم ۋە يېتىمەنلەر سائادىتى يولىدا 3 يىللىق پىداكار خىزمىتىڭىزنى تەقدىرلەپ، بۇ لەۋھىنى سىزگە ئىرپان خىزمەتچىسى دەپ تەقدىم قىلىمىز. مۇتەۋەللىيات، ئوقۇتقۇچىلار ۋە ئوقۇغۇچىلار نامىدىن ئىلى مەكتىبى خەيرىيە دەپ بەرگەن لەۋھە بار ئىدى. بىز ما پومېشچىك بولۇپ، ئۇ نەدە قالدى، يوق بولدى. ئۇمۇ كەتتى. خەير، ئەمدى بىز شۇ غۇلجىدا بىر يېرىم يىل تۇرۇپ يەنە ئاتۇشقا كەلدىم. بىرەر يىل تۇرۇپ يەنە غۇلجىغا باردىم. ئاڭقىشلىق 43-يىللىرى بولاپ قالدى. شۇ ۋاقىتلاردا ما ئېلىخان تۆرەمنىڭ غۇلجىدا تازا نېمە قىلىپ، ھەم تېۋىپلىك، ھەم خەيرلەر ئارىسىدا نېمە قىلىپ، بىزنىڭ ئاكىلىرىمىز بىلەن تازا يېقىن دوست ۋاقتى ئىكەن. ئۆيگە كېلىپ بېرىپ قىلىپ تۇرىدىغان ۋاقىتلىرى ئىدى، ئېلىخان تۆرەمنىڭمۇ كۆرۈشتۇق. شۇ ۋاقىتتا بىر نېمە يېزىپتىكەن، ئەمدى شۇ ۋاقىتتا يېزىۋالماپتۇق شۇ خاتىرىسىنى. ئېلىخان تۆرەم بۇ ئاكامغا بىر نېمە يېزىپ، شېئىر. يادىمدا قالغىنى، گەر يۇمۇق بولسا پىستىنىڭ ئاغزى، بارمىدۇر، يوقمىدۇر ئۇنىڭ ماغزى دېگەن بىر نېمىلەر بىلەن بۇ شېئىرنى سەن گېزىتكە بېرىپ قوي دەپ ئاكامغا يېزىپ، قىلما تەخىر قاشاڭلىق ئەتمەستىن، شېئىرنىڭ ئارىسىدا. ھېلىقى ئاكامنىڭ قىلما تەخىر قاشاڭلىق ئەتمەستىن. ھازىق ئەرجە قىلار ساڭا چاقچاق. كۆڭلۈم بولمىش يارىگە مۇھەببىتىڭ ئېلىچاق دەپ يازغان شېئىرىم بار ئىدى ئاكام ئېلىخان تۆرەمنىڭ. ئىشقىلىپ، ئەمدى مۇشۇنداق ئىشلارنى، دەۋرلەرنى بېشىمىزدىن ئۆتكۈزۈپ، 1949-يىلى، 50-يىلى بۇ قىزىلچىن كوممۇنىست ھاكىمىيىتى بىزنىڭ ۋەتەنگە ئەپكەش بىلەن سۈپۈرگىنى كۆتۈرۈپ كىرىپ، سىلىنى مانداق قىلىپ بېرىپ ياردەم قىلىپ چىقىتىمىز دەپ چىرىۋېلىپ، مانا ھازىرقى كۈنگىچىلىك ئەمدى بىزگە كۆرسىتىۋاتقان كۈننى پۈتۈن دۇنيا بىلدى. ئاچچىقىنى بىز چېكىۋاتىمىز. ئەمدىلىكتىكى ھازىرقى ھال ھاياتىمىزدا قانداق قىلساق بۇ زۇلۇمدىن، بۇ جاپادىن، بۇ مۇشەققەتتىن قۇتۇلامىز دېگەن ھەممىمىزنىڭ كۆڭلىمىزدە بار. مەيلى خىتايغا جاسۇسلۇق قىلىۋاتقان ئۇيغۇرلار بولسۇن، قايسى مىللەتتىن بولسۇن، قىلمىغان بولسۇن، ھەممىمىزنىڭ كۆڭلىدە بۇ زالىمدىن، بۇ زۇلۇمدىن قۇتۇلساق، بىر ھۆر ياشىساق دەيدىغان نېمىمىزدە بار. ئەمما ۋاقىتنىڭ، شارائىتنىڭ، تۇرۇش-مېڭىشنىڭ قىسىلىشى بىلەن گاھىمىز ئۇ يولدا، گاھىمىز بۇ يولدا مۇشۇنداق قىلىپ كېتىپ بارىمىز ئەمدى. ئاللا ئاقىۋىتىمىزنى بىر ئاسان قىلىپ خەيرلىك قىلا. 70 يىللىق ماۋۇ كوممۇنىزمنىڭ نېمىسىمۇ بىر باھانە بىلەن بىر دەقىقە ئىچىدە بىر كىشىنىڭ بۇرنى قارىماي ئۆتكۈزدى. بىزنىمۇ ئاللا شۇنىڭدىن بىر قۇتۇلدۇرۇپ قالسا ئەجەب ئەمەس. ھازىر بۇ خىتاينىڭ بۇ كۈچىغا بىز ئەمەس، خېلى بىر دۆلەتنىڭمۇ كۈچى يەتمەيدىغان ھالغا كېلىپ كەتتى. ئەمما ئاللانىڭ كۈچى ئەمدى ئاللانىڭ كۈچى يېتىدۇ. ئاللانىڭ قۇدرىتىگە ھېچ كۈچ توغرا كەلمەيدۇ. ئۇنىڭغا ھازىرقى دۇنيادىكى ئاللاغا ئىشەنمەيدىغان دۆلەتلەرمۇ قايىل بولاپ كەتتى ئاللانىڭ كۈچىغا. ئەمدى ئۈمىدىمىز شۇنىڭدا قالدى. ئەمدى بۈگۈنكى كۈندە مانا ئەمدى ھەممىمىز ئۆزىمىزنىڭ بىلگىنىنى دەۋاتىمىز. ھەر ئادەم ئۆزىنىڭ بىر قولىدىن كېلىشىچە بىر خىزمەتنى قىلىۋاتىدۇ. ئاللا ئەمدى ئاخىرىنى خەيرلىك قىلىپ مۇۋەپپەق قىلا. ئەمدى بىر خىزمەت قىلغاندا، خىزمەت دېگەندە ھەممىسى مۇۋەپپەقىيەتلىك، ھەممىسى پايدىلىق بولماي، بەزى يەرلىرىدە كەمچىلىك بولىدۇ، خاتالىق بولىدۇ. ئاللادا يوق كەمچىلىك. ئېنىڭدىن باشقا ھەممىمىزدە